السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ محمد حسین خان دے نال، تے میں ہاں تہاݙا میزبان محمد حسین خان۔ ناظرین، اساں ایں وقت موجود ہوں ڈسٹرکٹ مظفر ڳڑھ، تحصیل جتوئی دا نواحی علاقہ بستی بختلی آلا اساں موجود ہیسے۔ تے اڄ دی ساݙی وکھری ڳالھ دا وکھرا پروگرام اے ہے جو ایں روڈ کوں بݨے ہوئے تقریباً عرصہ دراز، کئی عرصہ گزر ڳئے، ہوندے بعد ایں روڈ تے کہیں نظر ثانی نہیں کیتی۔ ایں روڈ کوں کئی حکمران، ہزاراں اتھاں حاکم ہن، جنہیں لوکیں نمائندگی کیتی ہے، اتھاں او ایم این ایز، ایم P as رہ ڳئن، او منسٹر وی رہ ڳئن، لیکن اتھاں کہیں ہیں روڈ دی طرف، خاص طور تے بختلی والے علاقے دی طرف، جیڑھا جتوئی میونسپل کمیٹی دا حصہ ہے، جتوئی سٹی اچ اندے، ہیں طرف کہیں توجہ نہیں کیتی۔ اے روڈ ترٹی پھٹی پئی ہے عرصہ دراز توں، اتھاں پیدل چلݨ وی مشکل تھی چکے۔ تے اے نوجوان بختلی آلا یوتھ فورس دے ناں توں ہک فورس بݨائی ڳئی ہے۔ انہیں نوجوان نے اپݨی مدد آپ دے تحت اپݨا چندہ وغیرہ پیسے کٹھے کر تے اے روڈ بݨائی ہے۔ روڈ تہاݙے سامݨے ہے جو ایں روڈ دی مرمت کریندے پئن تاکہ اتھاں گزرݨ لوکیں کوں کوئی مسئلہ درپیش نہ آوے۔ بختلی آلا فورس دے کجھ جوان ساݙے نال موجود ہن، آؤ مزید حال احوال انہاں نال کروں۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے سئیں؟ شکر اللہ دا۔ اے کتی عرصہ توں روڈ ترٹی پئی ہے، اتھاں کہیں توجہ نہیں ݙتی؟ سر، اتھوں دے جیڑھے منتخب نمائندے ہن، ساݙے کنے صرف ووٹ گھنݨ آندے ہن۔ تقریباً کوئی اساں کوئی 8، 10 سال دے ہوسوں تے روڈ بݨی ہئی۔ ہݨ تقریباً عمر ہے میری 32 سال۔ ہیں دوران صرف روڈ نہیں، پورا ساݙا علاقہ کسمپرسی دی حالت اچ ہے۔ کوئی منتخب نمائندہ اتھاں اڄ تک نہیں آیا۔ او سمجھدے ہن اے ساݙا ووٹ بینک ہے، 3000 یونین کونسل دا، ساݙے جیڑھا وارڈ ہے ایندا 3000 ووٹ ہے، لیکن کوئی کوں وی اڄ تک ایہو نہیں تھیا کہ ہیں علاقے وچ آون، کوئی ہک نالی سولنگ ݙے ونڄن، بالکل کائنا۔ او سمجھدے نے ساݙا ووٹ ہے، اساں اتھوں دے حقدار ہیں۔ اساں ہک نوجوان سارے دوست مل تے ہک یوتھ فورس بݨائے سے، بختلی والا یوتھ فورس۔ اساں وی سارے دوست 150، 200، 300 لڑکا کٹھا کر تے اساں فنڈ جمع کیتے سے۔ اپݨی فنڈنگ دے نال اساں کوشش کیتی سے، چلو بھئی ٻیا کجھ نہ، اساں اپݨی روڈ کوں کجھ صاف ستھرا بݨا ونڄوں۔ ساری ترٹی بھنی پئی ہئی، کیونکہ ساکوں تے پتہ ہی نہیں جݙوں دی اے بݨی ہے نا، کوئی بندہ تے اتھاں دوبارہ مرمتی کاغذاں وچ تے کئی عرصہ دراز توں تھی ڳئے، کئی دفعہ تھی ڳئے، لیکن اتھاں کجھ ہی نہیں تھیا کم۔ ٹھیک ہے، اے روڈ اچھی خاصی ترٹی پئی ہے، 1.5 کلومیٹر دا ٹکڑا ہے جیڑھا جتوئی شہر تک ہے۔ اتھاں کئی لوگاں دا روزانہ گزر بسر وی تھیندے، تے کیا تساں ایں روڈ کوں مکمل مرمت کریسو؟ سر، انشاءاللہ ساݙی جیڑھا یوتھ فورس دا مقصد وی ایہو ہے کہ اساں اپݨی پوری روڈ کوں انشاءاللہ، فی الحال اساں مٹی سٹیندے پئے ہیں، ایندے بعد ساݙا جیڑھا کم ہے اساں آہدوں کہ اینکوں اساں پرماننٹ پکا کریسوں۔ او ساݙا کم ہے، انشاءاللہ اساں جیویں پکا کریسوں اینکوں۔ یوتھ فورس انشاءاللہ سارے نوجوان مل تے ہی اپݨے مشن اچ کامیابی حاصل کرنی ہے۔ ساݙا اے مشن نہیں، انشاءاللہ اساں ڳلی محلہ اینکوں وی پاک صاف کرنے، ہر کوشش ہے برائی ختم کروں، نشہ ختم کروں۔ اور ایندے علاوہ ساݙا یوتھ فورس دا جیڑھا مقصد ہے، انشاءاللہ اساں اپݨے نمائندے، انشاءاللہ ان فیوچر اپݨے نمائندے گھن تے ہوسوں اور ݙیکھسوں کہ اتھوں لوگ کیویں ووٹ گھن ویندن۔ اے ہیں دور اچ تقریباً باقی سارے علاقے اچ کم تھیندا پئے، تاں ہیں علاقہ بختلی والے کوں کیوں محروم رکھیا ڳئے؟ سر، حالانکہ اتھوں دا جنرل کونسلر اختر خان غزلانی ہونکوں منتخب کیتے سے، ہوندے باوجود او بندے نے ہونکوں 4، 5، 8، 10 لکھ جتنا وی ملے نا، ہوں جسٹ اپݨا گھر، اپݨی ڳلی بݨا تے بس چپ کر ٻیٹھن۔ بھئی ساکوں فنڈ نہیں ملیا، بھئی ووٹ ساݙے کنوں گھن ویندے وے، ووٹ جتواوݨ والے اساں لوگ ہیں۔ پورا موضع ہے تے کتنا برادریاں اتھاں ٻیٹھن، ڄام، غزلانی، جتوئی، ہمشیرہ، کلو، کنو، کافی برادریاں اتھاں ٻیٹھن۔ تساں ہݨ نوجوانیں کوں کیا پیغام ݙیسو؟ میں نا اپݨے جیڑھے وی نوجوان ہن سارے برادریاں دے، میݙا تے ایہو پیغام ہے، انشاءاللہ سارے کٹھے تھیوو، ہک تھی ونڄو، انشاءاللہ کوئی اے منتخب نمائندہ انشاءاللہ ایویں ساݙے کول ووٹ نہ گھن ویسی۔ اگر ووٹ گھن ویسی تے ول اساں ݙیکھسوں کہ او اتھاں کم کیویں نہیں کرویندے۔ ٹھیک ہے، ہک ٻیا جوان وی ساݙے نال موجود ہے، او مزید ہوں کنوں پچھدے سے۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ اے روڈ تہاݙی ترٹی پھٹی پئی ہے، اتھاں جیڑھے منتخب نمائندے ہن، او تہاݙی ڳالھ نہیں سݨدے؟ جیسے ٻہوں مسئلہ ہے، روڈ بڑی کافی ساری ترٹی ہوئی ہے، اگر اتھوں گزرنا پوندے تے بڑی تکلیف اٹھاوݨی پوندی ہے۔ ٹھیک ہے۔ تے ماشاءاللہ اے سارے جو بھائی نوجوان ہمت کوشش کیتی پن، اساں سارے علاقے والے بڑے خوش ہیسے کہ اللہ پاک انہیں کول اچھے اچھے کم گھنݨ دی توفیق عطا فرماوے۔ اور جیڑھے انہیں دے دلی نیک مقاصد ہن، اللہ پاک پورے فرماوے۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ اے تساں اپݨی مدد آپ دے تحت روڈ دی مرمت کریندے پیو، تساں منتخب ایم این اے یا ایم پی اے کوں کیا پیغام ݙیسو؟ سر، پیغام ایہو ہے، تقریباً ساکوں 70 سال تھی ڳئے، وݙے پکڑ تے ساکوں ہک گݙو کوں نا، گݙے کوں، اونکوں جو لݙو ہا نا، اونکوں ہک دفعہ رستہ ݙکھا چھوڑیندے ہن۔ بھئی اونکوں او اتھائیں سٹ تے مٹی ولا اتھوں لݙو ہا کھڑے، اتھائیں ونڄ کھڑن۔ ساکوں ہکو در ݙکھالیا نے بھئی ایہو در ہیوے، ایہو در نہیں چھوڑݨا۔ ہݨ ہیں ٹائم نوجوان پود ماشاءاللہ پڑھی لکھی ہے، الحمدللہ، اے روڈ ݙیہدے پیو، اے ترٹا بھنا پئے بالکل۔ ٹھیک۔ کوئی ایم پی اے، کوئی ایم این اے ہیں پاسے توجہ نہیں کیتی۔ لغاری گروپ ہے، جتوئی گروپ ہے، بخاری گروپ ہے، کہیں توجہ نہیں کیتی۔ ووٹ گھن تے سارے گھر ونڄ ٻہندن۔ اتھاں کہیں توجہ نہیں کیتی، اپݨی مدد کر تے اے بختلی والے نوجوان یوتھ فورس والے سارے کٹھے تھی تے مل تے اپݨی مدد خود آپ کریندے پئے۔ ہݨ تساں آوݨ والے الیکشن وچ انہاں لوکیں کوں ولا ووٹ ݙیسو؟ سر، ایں طریقے کوں نہ ݙیسوں۔ ٹھیک ہے۔ کوئی ٻہہ تے معاہدہ کریسوں، کوئی ٻہہ تے معاہدہ کریسوں انہیں نال، جیڑھا ساݙے نال کم کرویسی، ساݙے نال تھیسے، اساں اوندے نال ہی کھڑسوں۔ ٹھیک۔ تاں دوستو، چلدے پیا وکھری ڳالھ محمد حسین خان دے نال، اساں موجود ہاسے اے بخت علی والا روڈ تے، جیڑھی عرصہ دراز توں ترٹی پئی ہے۔ اتھاں موجود لوکیں دا مطالبہ ہئی کہ منتخب نمائندے، M N as, M P as حضرات، او ووٹ گھنݨ تاں ضرور آندن، لیکن شومی قسمت او ساݙے ترقیاتی کم بالکل نہیں کریندے۔ اتھاں میں اپݨے وݙ وݙیریں کوں، جیڑھے وݙے لوک اڄ گھریں اچ موجود ہن، میں انہیں کوں ہک پیغام ݙیساں کہ خدا دا واسطہ منو، ہݨ او گودے گیری والی سیاست کنوں ٻاہر نکلو۔ ہݨ جدید ترین دور ہے، ہݨ اپݨے کم گھنݨ سکھو۔ ہک دور ہوندا ہئی جو اے ووٹ سئیں گودے کوں ݙیوݨے سئیں، اے روڈ نہیں بݨدی، اساں ٹردیاں ڈھاندوں، ووٹ گودے کوں ݙیسوں۔ پاݨی گندا پیندے کھڑوں، لیکن ووٹ گودے کوں ݙیوݨے۔ ایویں ہی ساݙے ٻال در در تے رلدے پن، اساں کنے سکول کینی، ووٹ گودے کوں ݙیسوں۔ تاں خدا دا ناں منو، ہݨ گودے گیری والی سیاست کوں بس کرو۔ میں اتھاں منتخب نمائندے کنوں وی اے مطالبہ کریساں کہ خدارا اے لوکیں کوں کم دی شدید ضرورت ہے۔ اے روڈ ترٹی بھنی پئی ہے۔ جتھاں تساں باقی علاقیں دے کم کریندو، تساں ہی تحصیل جتوئی دا نواحی علاقہ ہے، بخت علی والا دے وی کم لازمی کرو۔ تاں دوستو، تساں ساݙی ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، تاکہ ساݙے انہاں لوکیں دی آواز حکام بالا تک پہنچ سکے۔